أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين وزيتون وطور سنين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل السافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فمن يكذبك بعد بالدين أليس الله بأحكام الحاكمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ভিডিওটি ভালো লাগলে লাইক, শেয়ার, কমেন্ট, সাবস্ক্রাইব করবেন এবং অন্যকে শোনার সুযোগ করে দেবেন। এতে সওয়াবের অংশীদার আপনি হবেন, আমি হব। আর ভিডিওটির মাঝে কোনো ভুল ত্রুটি হলে ক্ষমার দৃষ্টিতে দেখবেন। আর যদিও আমাকে সহায়তা করতে চান তাহলে ভুলটুকু ধরিয়ে দেবেন যদিও ভুল হয়। আশা করি সবারই ভালো লাগবে। আল্লাহ হাফেজ।